Welcome to なざっちゲーミング。 Yo, what's poppin', ladies and gentlemen؟ اليوم ان شاء الله l'équipe جيتكم بالحلقة الثانية من Hitman 2، التكملة l'équipe تاع الخطرة اللي فاتت. راح نشوفوا واش كاين واش ما كانش مع بعضنا l'équipe، so let's get into it. بلا ما نهضروا بزاف خليكم تفهموا cinématique، وهذه هي. J'espère راكم ملاح، توحشناكم كذا منا. نشوفوا واش يصرى l'équipe مع بعضنا كيما العادة. Well, it's official. New Zealand paid off. The client has given us carte blanche. Hunt down the militia by any means necessary. A week ago, Providence was a threat. How did you swing the board? The board are practical people, 47. A blank check is hard to turn down. Besides, the Shadow Client's war on Providence is causing a global panic. Someone will need to stop the militia. Might as well be us. And the man on the train? You never told them about his offer. Taking a contract for personal gain is against ICA regulations. Sodas would have been proud. Is that a sense of humor, 47? Whatever next? Crying at the movies? Why are you doing this? I know what it's like to have everything taken from you. He claims to know about your past. Your childhood, your memories, everything Altmaier stole from you. And you trust him? About as far as I can throw him. But this is our best lead in 20 years. I say it's time we break a few rules. L'équipe كيما راكم قاعدين تشوفوا رانا بدينا ال mission تاعنا number 2، we are in Miami. To Miami, 47. اي والله. The innovation race is on its last day, and it is down to the الله العالم l'équipe، Robert Knox and his daughter راهم رايحين هنايا يديروا l'événement هذا parce que بنتو راهي راح تربح كيما نقولوا هذه المرة الثالثة على التوالي. هاي هذه هي اللي لازمنا نقتلوها l'équipe، هي وباباها. Roams the nearby expo building where Kronstadt is showcasing its new prototype car. في The Kronstadt RK Mark III has seen fierce competition from the Chinese Kowloon Heavy Industries' new racer. Okay. Moses Lee, CEO of Kowloon, has taken a dominant lead and looks invincible. Sierra Knox will need to risk it all if she wants to win for the third year. in حابة تربح للعام الثالث على The stakes are التوالي. as high Okay. as they can get. قسمو حنا هاد المخلوقة لازم نعطيوها على واش تفتش. Okay. We have l'équipe to make the mission smooth. راكم فاهمين كيف فيها l'équipe على بركة الله. هاي والله جيبوا لنا Hitman 2. السلام عليكم. اصبر تشوف دوكا على حساب الشوفة لازمنا ندخلو sécurité في الباب. صبرت نشوفو هذا. صحيت خو. Good. Sir, if you want to come through, I'm gonna have to pat you down. ايه معليش. Okay, thank you, sir. This will be over in no time. سيرتي كاع عندي السلاح اللي كاين. All right. Good job, sir. Thank you. كاع الشعر. السلام عليكم الزلف اللاوان. اصبر تشوف، اصبروا كيف لازمنا نبداو ندرسو في الوضع بشوية. VIP access. ايه l'invitation لازم هذاك نرميو فيه بشوية بكا l'équipe بشوية. دوك نفيريوها على بالك ال mission هذه على بالي راح تجي فيها 4 سوايع. اصبر تشوف عندي l'accès نمشي هنا عندي. قعد كذا منا الغاشي l'équipe الغاشي طلع الدم. Parking هذه وين تدي؟ GG. كفريوها كفريوها، متقلقوش كاع. هنا كاينين هذو، هاي فيها l'équipe تاع نقتلو واحد ونديو ال déguisement تاعو. هايك لالا قاعدة تسوق. هاي l'équipe. Access to see all your favourite stars up close. Yeah, you can be sitting back, sipping Mai Tais with Moses Lee. Tempted? No? Well, come and find me if you change your mind. وين نلقاك؟ Yeah, Trevor Jones just wants to put California behind him and get on it. Stay in the race for as long as possible. اصبر تشوف، اصبر هذاك فاش نديرو له l'équipe، نحلو له العين كيما هكا، دوك هو يدخل يقفلها وانا نروح هنا. اقفل اقفل، اعطني ال VIP access. وين VIP؟ صحيت. اي والله. صون سمير خاوتي. فحت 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 الزاقات سحت. قال لك compromised. ايه عطاو لهم المواصفات تاعي l'équipe. ايه الزاقات. صبروا l'équipe اني هملت. كاين شي l'équipe زعما كيفاش نبدلو اللبسه. Hunted، اني hunted l'équipe. ما على بالهمش بيا. اجري اجري نفحتو ندخلو ال VIP access. اجري يجري يجري ال VIP access اجري. السلام عليكم خويا. غلط سامحني. نقوم بهذه التصرفات الصبيانية ساعة ساعات. يرحم والديك. او VIP access l'équipe. GG. دخلنا زعما هنايا للجهة تاع الناس اللي ما تخرج. كيف هذو كل ما يخرج زعما زعما واحد في 1000. انا موسيقى الدنيا. يا l'équipe انا شاتي نروح للجهة تاع هذوك، شاتي نروح للجهة تاع هذوك les réparateurs الحمر هذوك. جاتني واحد الفكرة ماشي هي l'équipe. وهذه واش؟ اصبرت اصبرت خويا معليش. ماشي مشكل، سامحنا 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 اخينا سامحنا. ومنا نقدر نعقب. ماشي مشكل ماشي مشكل، سمحوا لنا اخويا. اصبر اصبر، جاتني فكرة l'équipe، جاتني فكرة في راسي وما نعرف. شكون كاين هنا كل l'équipe؟ واش رايكم هذا نعطيوه على واش يفتش؟ له له هكا. دقيقة بك دقيقة، ليه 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 ليه. C'est bon عندنا طباخة l'équipe مليحة. درنا step forward l'équipe، عندنا طباخين. يا انا طباخ ياك عندي l'accès. ايوه عليك مفتش l'équipe، راني لحقت لوش راني حاب. اصبر تشوف دقيقة دوكا شي نديرو. شوفوا l'équipe، نهزو هذا نخبيوه. كيفاش نتدرقو l'équipe زعما؟ وش رايكم l'équipe؟ وش رايكم l'équipe؟ إيه c'est bon. اصبر اصبر، تحرك تحرك. Any idea who the perp is? Okay, great. I'll check it out. Work hard, work hard. Hey there, sir. Nobody screws with me! Hello? Someone answer, please. I need help. That was good. Moving and trying to shoot us. L'équipe. الزاقات وخلاص سما زاقاتي. L'équipe تفاكات. اصبروا l'équipe، اصبروا يتفاكات. ملقاونيش l'équipe. صبرني 2 دقيقة صبر. اي كاينة l'équipe هكا زعما شغل نلقاو لبسة ولا ما فيهاش. هيا اروح اروح. C'est bon l'équipe، دوك normalement يهزو هذوك الجثث و تعود l'événement كيما كانت. Okay. Now this seems pretty easy. If this goes to this. يرقد. يرقد. See that red car, 47? That's the Kronstadt race car with Sierra Knox behind the wheel. بس. بشوية بق بشوية. هذوكم دوك يهزوكم، كسروش راسكم كاع. جوا نفس. John, it's great. I'm in a deep hole. One of my guys just jumped ship and I need a replacement ASAP. Are you available? Shit. All right, gotta run. Talk later. دقيقة برك، دقيقة برك. هيا هيا اروح اروح. حدثت بعض الأحداث في الخارج ولكن لا بأس. كيف هذه؟ كيف ارمي. اوكي دقيقة معليش الاخت. normalement نجيو هنا. اعطينا تشوف هذه خويا. اضرب اضرب النح، اضرب النح صاحبي. سيارة l'équipe جاية، سيارة نوكس. اي والله. و Hitman l'équipe قالوا شي واحد منهم زيارة تاع قيس قيس هكاك. اي والله l'équipe مات الاول، مات الاول l'équipe. دوك مازالنا روبرت نوكس. Investigation distraction. وين راهم هذوك؟ Be mindful of roaming security guards. Some of them may work out you don't quite belong. Use the crowds to hide in if needed. نقدرش نعقب منه شي مشكل. دوكا l'équipe وين لازم نروحو؟ دوكا لازم نخرجو بالك من l'événement. روبرت نوكس وين هو؟ في الهند l'équipe. ومنين زعما حنروح له؟ صح صح صح. هذه خاطيتني معليش، نغلطو. Trespassing، على بالكم هذه كيف هذاك قادر يسمر لي مادام فوقو نقطة بيضاء. L'équipe نعطيكم فكرة، واش رايكم نخرج نروح من هي خلاص؟ Parce que البلاصة هذه ما بايش ما باوش من بلاصة والله ما. با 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 تاع سمير تاع سمير GG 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 فتناه. Trespassing ما كانش، parce que كاني mécanicien انا شغل عندي غرض معين في l'événement، ما عنديش الحرية هذيك الكاملة تاع منين ندور وتاع، فهمتوا كيفاه l'équipe. بصح normalement زعما كاين كيفاش هاو نهبطوا لهم منا l'équipe. راهم يحوسوا عليا l'équipe، واش هو ما لقاونيش parce que بدلت 3 لبسات ولا 4 في فترة وجيزة، سما ما قدروش يخرجوا عليا. لا لا باس، the guy got cracked. دوك هنا l'équipe لازمني نبدل قشي، تبان ليا اقسم بالله غير تبان لي لازم نبدل قشي. دوك هذاك الرخيص تاع نوكس هو اللي كيف راح نديرو له l'équipe، دخلوا له على ال parking تاع ال building يعني. دقيقة برك دقيقة، شوف مازالنا غير هو l'équipe ونخرجو. كون تيري يسمعوني يسمعوني. هنا وش كاين l'équipe؟ ما عنديش ال card، اصبر سمير. اش عندي؟ عندي غير سلاح يزح. اصبرتو خرجت نلبسو لبسو نعودو من la police. Okay. اي راح وين هي هذيك البيتية؟ اي وش بعيدة. ليه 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 كيف دوكا عندنا بال sécurité صحة. سمير بكا l'équipe sens نعدلو شوي les moments parce que راسي ناضي سطر ك trespassing نقدر. ايش بيك انا دوك نخدم مع ال sécurité صاحبي. ايه صاحبي نخدم مع ال sécurité دوكا. هذاك شكون؟ درت خطأ فادح l'équipe. Anything interesting here? بصح انا دوكا علاه راني وفوقي juste GG. ماكاش زعما منين نطلعو، ماكاش. هذه وين تدي هذه؟ السلام عليكم ميش. ايه وفاز l'ascenseur هذه منا تخرج. مكاش كش نطلعو الاخينا direct. حبيت نطلعو تاع سونسمير يا الرب علاه. صبرت نشوفو هنا، هنا officiel كاينه منين نطلعو. كنتو كيف كاين دروج هنا. سونسمير لا من شاف لا من شاف لا من شاف لا من شاف. Trespassing صح. I'm not allowed to be here. معليش وين هو اخينا؟ مازال في ال étage فوقاني. او قالك private property employees only. سما هنا l'équipe لازمني نلقاو. صبرتو نعدلو هذاك ال tournevis à côté باش نلقاوه نعطيوه direct على واش يفتش. كحلة l'équipe. Comme par hasard ظهرت لكم دوكا تجيو هنا علاه يعني علاه يتحركوا يا رب العالي. That is Robert Knox, genius inventor, فحت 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 غير هرب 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 هرب. إيه ما تشوفش وراك كاع، تشوفش وراك طول صاحبي. حبابك sécurité ما شوفوه هرب طول. طب tournevis l'équipe شبيك تو؟ ما نديرو ضجة ما نديرو ليه باد. انا بالي بلي كانوا كاينين شوية مناوشات في البداية تاع قبيل مع ال sécurité، mais الله غالب الله غالب l'équipe تحتمت هما اللي لزو رواحهم ان نتيريو عليهم وكذا، و sinon كون على بالك كيفاه. قول لي تشوف كيفاه تا فريناها l'équipe. هاي والله خرجنا بقش تاع ال sécurité. Mission number 2 l'équipe كملناها بنجاح. اذا l'équipe انتظرونا في الحلقة القادمة، وخلي غير نقول لكم تهلاو في رواحكم and peace out.